سلام بین ارتجاع و خوشبی بینرین تلویزیون دهو خوشحالی و مهین جارا کدی گشتن ایک و پیشکش کردن خلق کانیش برنامه جزاخود افروکا داده بحثی بیروری این آدار و نوروزی کی میوانداری زور بررس باب کووانی پیشمرگه و کادر دیرین پارتی دیموکراتی کردستان سپاس مام افروکا تو میوانی می زور سپاس بو و دیداری و از دلی ممنونیم. سپاس بو تلویزیون دو که سپاس بو برام جزاخ. بله سپاس ما مستاکر بحث بکین یعنی بیروری این آدار و نوروز امشین بیجین یعنی همین ریدان گل کردستان کدینت اوی هیویدا کدینت اوی مهدا یعنی قدر گل کردستان چیت گل مها آداره باوریه قدر ما ملت کرده همی خوشی و نخوشین ما یتکتین مها آدای دا مها آداری سر دست پیکا بهاریه قدر ما وسط شوی همی ریدان ما یتکتین به هیویدا يتحلو يتشين افريدونا جهم يدبين ميجو بوما يعني جو ما يه سياسي يه كومالاتي يه همي يوي جو بهاري لهاتي وي هيوا آداي لهاتي وهيوا نيسان لهاتي ساعتك بارانه وساعتك طابع روزا کی خوشا وی کی نخوشا يا ما روجا كي تازية وروجا دي شاهية ام جيل جال شنو ابى قدر ما وخذت على وصا حسيا من نشان جال بشنو يا بميجو كما ويا ام احترام اللي بيجينو بيهاتنا تنيشين بقى بله ما مستاکر بحثی ایکی سه بکین سالا هفته و نه یعنی هر دست بیکا بجین مها آداره بیرواریا و غیرکرنا بارزانی نمر و کوباب روحی نتوا کرد یعنی الانبیرد اینین هر سال یعنی اول بیرواری یک جاره و غیرکرنا بارزانی نمر چند کارت کرنا خال سر خلقی کردستان کرد بجین هر چهار پارچه کردستانه چند کارت کرنا خال بی وقتی سالا هفته و نه سر شورش کرد ما قلت قدر ما ويجي دسبيكو آداري شخمي دسبيكر شوفات بارزاني نمر دسبيكر ایکی سه سال 1979 وفات بارزانی نمر خصوصیت کامازن بی بو ملت کرد جشتی خصوصیت کامازن بی بو زاوا آزادی خوازا کردی هر چاپارچت کردستانی بیشتی و کردستان با شورب تایبتی و بو پارتیج ایجار تایبتی تری کو بارزانی نمر سرکیش زاوا آزادی خوازا کردی بی هر چاپارچت کردستانی هرش بچی کاتیا خو حتی شی توکی هل گرد همی دما بجدار یا کلید بزاو آزادی خوازا کردی دا هوارا شیخ سعید پیران چوید هوارا شیخ محمد حفید چوی بجداری جمهوری مهاباد دا کری حتی زوری چجارا خو نچه ماده بود دجمنی و چجارا خو تصمیم دجمنی نکره و مال و عیال و کس و کار خو همی هلان و دیگر 500 نفر قناغا پنجی دو روزا بری و آراسی درباد میو چون اتحاد سوویتی 11 سال خلویری ماندوی نخوشی دا لویج همی بزاوتین بو خاطر ناسکرنا قضیه کردی ناسکرنا بزاو آزادی کردی ناسکرنا او ظلم و زورداری یا سر ملت کرد همی بو قیاده سیاسی یا سوویتی حتی سال 58 انقلاب شورش تموز دست بکی شنو قضیه برنده بارزانی نمر پیگه کی سیاسی مازن یک کردواری هبی جبر هندی وفاتاوی کارتی که نکام مازن که سب زاو آزادی خدا کردی هر چه پارچه کردستانی و همی پیخم بینو و الحمدلله بگاوی هشتی وی قناقی و مرنج امی خودیه. بله وخر کردن بارزانی نمردا یعنی خلق چند ادیش کردی بونه بهیوی بی جارا کادیش رابین سر پیت خواه وی وقتی بو شانس وفات جناب بارزانی وقتی که واسه دا امر خودی کرد شورش گلان دیگر مگر ما خدا بی جایی دی هر سر کشی بارزانی امر امیدی بوی خلکی چی بی خاصتا خدا شهید و پیشمرگت ایلونی کجا کادی شورش گلان دست پیکی و گرمگر ما شورشی و جارا کادی هیچ امید بو خلکی چی بینو برهنده تأثیر کام مازن وكو نفس الخلق هاتني اما وكو كردايتي جادي شورش هر بن سرپرشتيوي بردوام بيو وخلقك امید بها بي كجا كدي موافق خشاد بله ما مذاكر بحثي
ایک شوان روزندی بکن یعنی روزا پنجی آدار سال نوتوی که سرهدان آگلی کردستانی با اگر باجر زاخوجی بینه نمونه از بارم جناب تا کو پیشمرگه کو کادر که دیرین یه پارتی مراد کردستان همی وان ریدانا دای در باز بود یعنی شین بیجین ایک اگر تو جاره که ند گریدان اگه جیبیلی تو پیر را گهشتی یعنی اگر زاخو بینه نمونه زاخو چوا سرهدان که سرهدان بو گلی کردستان چی بی یعنی او خو وقتی سرهدان دست بکری از چیه پنابر بیم خیزا و از دیاربکر بیم هرچند ام ناف سرهدان دانه بین بس بازوی کاز گهشتم از 22 هیوا 4 نوتو ایکی سه پیشمرگی گل مهاتن دیف توجیهات جناب سروی بارزانی و سکرتریات پارتی ام قچاقش دیاربکر هاتین ام هاتین آواهیزری در بازی ام وقتی گهشتیم ویری سرهدانش کست بی سرهدان خلک ما همی چوبی او هجرة مليوني چوبی همی چوبین حدیدی جادی حمایت عراق بیزاخو المهم سرهدان نش ولتی هاتبی سرهدان ملتی کرد انجام او وعي سياسي ابو في خلقي يكون خلال شورش بارزان وشورشا ايلوني وشورشا غولاني وحتى جهشتي سرهلدان تايبتي او 4 سال اتفاق 11 آذر نابینامه حکومت عراقی دا خلقی 4 سال آزادی که بخوادید تام آزادی سحکه تام جیان سحکه بر هنده فرصت ای درهان نتیجه او ظلم و زورداری یا حکومت عراقی و رژیم بعث فاشیا کو جهش بی بلندترین فاشیا تا خو کو سر ملت کرد ظلم تر نتیجه وی ظلم و زورداری و نتیجه او قناقتی را در بازین او حزب سیاسی یا نتوی بونا شوی جبر هندی سرهدان دست بکیرو و خلک ما همیشه یه حاج وجدانی پیدا کرد یه عسکری یه سیویل یه ماموستا مهندس دکتر طلبه جن میر چیدایت حکومت همه بجداری وی سرهدان دا کرد کو نتیجه او ظلم و زورداری سروی ملتی و پیشگرمی کردستانی حرکت سیاسی یا پشتوانه اوج برای کردستانی بی سرکاتی جناب سروی مسعود بارزانی برای چندی پشتوان جگرم بی کردستانی صبایی اپش مگه تو دی پشتوان یلی که دی های کاری وان که تو برنامج خو سیاسی و دی شورید کنه جبر هندی کو جبر هندی سرهدان کردستان سرگرتو طبعا زاخوش بکو همی باجرت کردستان زاخوش که سرهدان که یعنی یا سرکفتیانه که 13 بله دست پیکر زاخو دور بیتوی همی پیوه زاخوش آزادی که همی جدیتری الحمدلله اف آزادی زاخوجی خلکی سیویل ما مصا یعنی هر دست بسر هلدانه کردی آنجی پیشمرگان کسان چکدار هبین او خو سیویل دست پیکر همی کردستانی وکو معلومات ما طبعا زن ریبیم بس با امشین بيجي وقتی مواطن رابين سرخوا وملت رابين سرخوا والجمهور رابين سرخوا ابيت شيدايت حكمت يجي هر كرتوي وي ملتنا اوانج هر او ظلم وزورداري ديتي يعني نهر كسكي ظلام حكمتي ان تشيك مليفا كو فعلا دجمني ملتي خوابين خير اوان هندكا هرزي بجدايتي داكر والحمد لله در باز بي امریکا آزاد در سری سرهلدان بله ما بصا اگر بحثی شکستن اون بجین نکسا ششی آدار سال 75 بگین و کارودان دوی آیال سر ریپیوانا بجین سیاسی حتی جیارا خلک کردستان چه بیه مهم بود ای بهاریه و هدن بین روزی دا اوه تازیه اوه خوشیه و نکسا 75 ششی 3 سال 75 أباجي طبعا بالمبزرة أبا هي موضوعك بله بس بو أنجامي أو شري صلاح هشتي وشاري حفتي وشاري وقتی حکومت عراقی پاشکشه کری بنودید بیانات اداری وقتی جی پاشکشه کری و شری دست بکری و خواب حسی اخستی و سال کار تمام پیشمرگی بسیت وانا جرتن و گرزید گران الحکومت عراقی دان حکومت عراقی نچار بی جارادی نچار بی بیانات اداری توقع کرد و جای نچار بی خیانت اگه بکرد در حق
ملت عراقي وملت كردا بشكين او بوچی رژیم عراقی هند بوفا بی بیسوس بیارن بری همچین بیژن کرج وکو گله خو حسابت کرد یعنی گله پارچه بی آنچه بیژن بشک بیش عراقی او خو هر دست في قدام از نظر حکومت عراقي حتى في قابل تجارة في كات عراقي الكدود نجرته تجارة حكومت عراقي دست هلاتي یعنی دست بگا چه بونا عراقی بله دست بيكا شبينا عراقي تجارة دست هلات عراقي وكو دست هلات وعربية شوفيني كرد مواطنين خوي دروس حساب نكرنا سردمی ملکی جی سردمان ملكي چون زمان ملکی که هرشید بردام تاتن سر بارزان و شورشید بارزان بینو طیارات انگلیسی دیگر بینو و شر دیگر ملت کوی یعنی چه جرا کرد مواطنت خودت رقم یک حساب نکنه پیک هاته کی چون دابش کردن منطقه دا چه حساب کردان هات کرده یعنی وقتی دولت عراقی چه کی استفتاجی که کردا بردایت دان نکرد هر گوی خانه دا خواستید وانا جبرندی کرداج همی گاوا دا خوازا مافت خودتی اوانش چرا کرد مواطنت خود درجه حساب نکرد جبرندی همی گاوا هر وقتی که خواب حس اخستی یه هاتی ضربه که ملت کردای بجا چه سیاسی بد چه عسکری بد چه حتی ارهاب جب کارت اینا کو وی ملتش نابت و حلی ناف ملت عراق عرب دا طبعا یا نکسا هفته و پنج جیک هر سلسله که شوان پیلانا بی ایو کدوش ملت کرد هاند ایرانی صدام حسینی فرصت دید مؤتمر نفط الجزائر بن اشراف کیسنجر وزیر خارجه امریکا و هواری بومدن سروک جزائری لویری شاهین شادی کووانا هزارا خلافات هبین یه حديده يت مذهبي يت همين خلافات نه ديال كرد بتنيجي ديال عرب واجه بينا بلي ديال العرب واجه بينا الويري طبعا اف خلافات همي دون رقكي بو خاطر عندي قضيه كردي خندقين توش ناببت تنازلش آب و آخت عراقي كان بو شاه ايراني کو او دستاش قضیه کردی و پشتوانه کردا بکشه تو او بینکسب ملت کرد کتو و او کارسات چی بیاد چی بی ملت همی خود قرار دست دشمنی کرد یعنی مازن ترین کارسات به هاتی سینا بیرام باشد از پیشمریه بیمیگه که چوا اف قهرمان همی تفکت خو اینان سرشی ملی خوابه که و را دستی دشمنی بله ما مصاحبه برای خواب دین یعنی حکمت عراق که پیشتر ماجا فکری دمگه يعني ركفتنت كرن دمك يجي خيانات برانبري جالي كردستان جر رنجا وركفتنت وانا جي خيانات كرد من ذهبي يعني كبري خاب دي تبكي نمونه يعني ركفتنا يازي ادار الصلاه زمان صدا حفتيه حكومه العراق قال شو رشي كري هنجي يعني رنجا ركفتنا بو فيا بان هندك دام بيداني مافين جالي كردستان بك هندك مافين جالي كردستان لي پشت اینگه هر جا رگادی در خیانت گله کردستان کردن یعنی اوی رکفتن 11 آذر چه دستکفت بو شورش بو گله کردستانی هبین افخا مقولتش دست بيكو حكومة عراقي شيء جناح حكومة عراقية هر دمكي حكومة عراقي ضعيف بيا هن يتكرين مفاوضات يتكرين دانستاندن يتكرين يال قضية كردي وبزاف آزاد خدا كردي ويال جناب سروق بارزاني ويال قيادة بارتي چكين يه بارتي بتني ساحة سياسي دا بالكردستان باشور بارتي بتني قيادة حركة كردي تكر هم ميدما هر وقت حكومة عراقي لاواز بي دانستاندن يال تكر هر وقت خواب هزد اخست دا جای کادی دست هاوین چکی و تکنولوژی کاد باشتر و مشق کا باشتر و راهن کا باشتر و سلاحی باشتر و شر کردات کرد چونکی خلال بیشین سالت شستا و حتی بحثیات سرحیمی چندین انقلابات چه بینو هاتن سرحیمی هر چیز ها سرحیمی اتصال قضیه حرکت کردید کرد گویی ورن امری قضیه کردی حرکین حتی جه پیخواد حتی وگا بشه حتی ابرو کشه حتی نوگه جواب بودنات ابرو کشه مالکی عبادی نظامکی اوه همی هر وقتی لاواز بن دی بازن قصد کردستان که جناب سروی بارزانی و مرجع کردستان و مرجع وان اجد دین قصدینه هر وقتی خوب قوت اختصاصی هست بجاد وقتی که سیاست عرضی صوتی دیامتی اولی که سیاست برسیکی دیامتی اولی که هندک معاش ما برین و بودجه بری و نان خلکی بری و هجوم کردن کردستان و ویا کردستان نیرن یعنی اول سیاست حکومت عراقیه هر کسی بده سر وی نجیچد ما سنی جرباندن و ما شیعه جرباندن و مزله ما وقت
وقت مواطنة رقم إيك حساب ناكن عراقي كوام عراقي رقم إيكين ما حسابتكن أبا درجة دونه ويا هاي ظلم المبادئين يا شما بقدر وجه أمر سر عرضي خوا أمر سر ملكي خوا أبا كردستان كسي شو منت المناطق بس بو أبا دسلات يوانا وعراق دولة ما بين منابتو وأمجيك بروجكتش عراقي وأبدين سر بله چاره دو ماهی که بومد گل عراق ایده چه بود یعنی تو بیجی هر راگاندنا سر بخویه یا أبا طبعا خونا هر كردكية ما همية أف خبات وتيكوشين وبرخدان ودربة دري ومالويراني همية كي بخاطر هندي كماجي كيانا كبت أم تدابج وكي مروفا أما أباجي طبعا باشتين فرصة بما هذا الريفراندوم بيجي كير خلقي كي بيشتغلون المناطق çünkü evet devlette و مصالح الدولة برا ويت أقليمي ويت خلقي ويت بيعينو وجا حتى قد كان يي خدي تعالى عن ملتي ما بشيت او روز بيت كو ام جوي في خلقي حقوق الخشاد ببين خدان دولت و خدان سرويا بله ما موسى اگر بحثی روزا قادیتر بگینش آداره یعنی 14 سال سال 1930 بیجن بیروریاش دایبونا سرکرده نتوا کرد بارزانی نبر اكو بیجن ریبر نتوا کرده یعنی اوی سرکرده کاریزمی گرینگیای بو گله کردستان چی بو چیش بری بارزانی نمرج گلک سرکرده کرد هبینه لیواکو بارزانی سرکرده که مازن بشین بیجن ریبر نتوی نهادی ناف کرنه اگر چی بی یعنی جیاوازیا بارزانی باب هم باشیم بارزانی نمرد گل اوان سرکردن دیگه کرد چه بیه؟ اول زرد و بو پیگه بنمالا بارزان یک کردواریه یک شورشگیریه یک خدایت قضیه کردینه هر شیخ عبدالسلامی و شیخ احمدی و حتی دیگر ملا مصطفی بارزانی اول قطبخانه که قطبخانه کردایتیه اول همی دما خل قضیه کردیه کی خدان همی دما همی مصالح خدان وقتی دهجاری بارزان هاتی خاکی هیچ مهاجی نهید واندرا بخاطر کردایتیه ملا مصطفی بارزانی هی بچکاتی آخوا یک کتی سجنابه وقتی شیچکی دیگه من اشارت پیدا ویت هوارا بزاوت کردی چوی چل شیخ سعید پیران و چل شیخ محمد حفید و چل مهاباد و بجدارید وان همی دا که توکای ملیوی و بی وکو پیشمرگی که دفاعش کردستان تر جبر وی چندی بارزانی نمر اثبات وجود آخوا کی کو اوه سرکرده کی کارزمای یه ملت کرده اف بنا مالب تنه دیتن آمن او نیه کو کردایتیت کن او نیه کو خلقزیا کردی کن خدان چی من نمونه هی یعنی 11 ساله بارزانی نمر اتحاد سوویتی بی ما کسی دی بوش خل به قضیه نتر خدان و حرکت کردی تفعیل بکت و آن حتی سرکات یا پارتیش بکن هر وقتی که اوش صاحب درکتینه وکو مالا بارزان کس نبیه شورش بکت آن خل به ملت بیاره بنده ملا مصطفی بارزانی مازنترین شورش اوی سرپرشتوی پریبشو شورش ایلونا مازن وقتی ایلونا مازن پارتی تنی ساحه کردستانی دابی پارتی تنی او بیا کو دژ حکومت عراق کرداتی کرد شورش ایلونی دا ای خطاب هبی ایک کلمه هبی ایک قیاده هبی ایک سرکرده هبی جزا خو حتی خانقین بریاره کش قیاده سیاسی کردی در کتابا همیا تنفیذت که یعنی بارزانی نمر جی خود نبدل ملت کرداکی نل کردستان باشورتنی هر چهار پارچه کردستانه یعنی بارزانی نمل که پارتی بتنه آن ملکی باشورتنه بارزانی نمر ملکی ملت کرد هر چهار پارچه کردستان بله ما وصل اگر بحثی 16 سه بگین کو سال 88 بیروریا بجین کیمیا باران کردن بازار حلب چه هفته مدگل گل هوا انفالاجی سرگل کردستان دا کو رژیم بعث سرگل کردستان را کرو خلق کی سیویل البرپیا چو شین بجین هادنا کیمیا باران کردن هادنا بن آخ کردن یعنی اوا همی هندک تاوان درندانه بین ین دیجی مروواتی بین دیجی گل کردستان هاتی نکردن جارت اوی بیروری دا جناب دا کو پیشمرگه یعنی تدوی تو چه بجی تو چه صاحب کی اوی روزی والله أمريكاش روشون أنا سيخوض شبين بوان شهيدة الحلب شو همي شهيدة الكردستاني لدانا حلب شو السلسلة كوان بيلان وجريمة حكومتها بعثة عراقي بين كل ساملة كرد جريمة خلال وين صار دا سلسلة كأنفالاج شيء وبري ويجي حكومتها عراقي جريمة مازن در حق ملة كرد كريم بجال هر وقت كي إرهاب أخويا كري الريف شیانه توی وقتی کاچش شیانه وقتی که
خلکی سوریا کرد کوتانه و رمی لیکن جن و میر و گنجی مسیحی و بسترمان به همی تکل پی به همی کشت سال 68 خورتو دکان خیلی روی چوش کفته و بطیاره و جیش جاش چون بردروکی همی آلف گندی اینا بدروکیش کفته آگه بردای اوی خندقی دکش سلاحی کشت یعنی انفالا هزارا خیلی بن آخرین ساق بن آخرین خلال وی سال دا 8000 بارزانه برن بسراشون کردن اوه یعنی نه چکی حلب چر صحوی ایرانی بیا و شرع عراقی و ایرانی هرش سیدکا و حتی بدر جستان سر عرض کردابی چل باشور چل روش حلاتی گندت کردا خرابی مالا کردا خرابی مرویدان تادو کشتلی حلب چه هیچ تای بوچه کرد كم يهابط حلب شو وام همي بي ايشون وام همي ملتي ما حتى في قافي بي كورسات كم مازن من ودي فرج ام فورادس بي الويج هي ام فورادس بيكر يا ايكي ودو سي وشاري السليماني و هفليري وجرميان حتى يا هشت البهدين جاس بيكي يعني تجارة حكمة عراقي دستش بيلان تقن نبردانه كويرها در حق ملت كردي كو دستش كرداتي خبر ده ما يعني هنگيش خیانت ها دکترن کو ببت او خیانت ببت اگر کشتنا بجین اگر کشتنا کردی دست کردی یعنی ولی بد افخام همي قابل موجود برنامج توانا يتندي من كوفي ملتي شنا ببنو حالي نف عربا دا هاش صالة شيستو ايكي حتى سهل دانيجي دائما تشكيلات جاشا تشيد كده تشكيل جاشا تشيد هر وقتا كي مفاوضات چه نبینا حرکات کردی پارتی و حکمت عقدا چکی ماجی بعد کرد جایی وقت بیشتر چکی آن دام بلیوان بعد یعنی همی دما آرمان جتوان ابن کو ملت کرد یکودو بکوجت هر بوم پیدا اول وی بکوجت آن اول وی بکوجت الحمدلله اول چند ساله که امش وی موضوعی خلاص بیم برای یی خکی جاشاتیت امریکا یه مشکل بو قضیه کردی مخابنی بله ما مصاحبه بحثی داوی بسیار برنامه خوابکین یعنی 21 آذر وکو بجین جشن گل کردستان جشن کانت هوایی تال قلم دانه و گل کردستان همین ویروژه دا ویروژه یعنی بلند راد گرند یان جاوگی بجین پیروز مازن برای خدنا اوی روژه یعنی جشن نوروزی یعنی گردان گل کردستان گل ریدان بجین 21 آذر چیه یعنی اف چیروکه افسانه اشکی به هدیه چوا چی بیا چوا دست بگیریه او خو جشن نوروزی چه اسطوره بد چه حقیقت بد خدمت کامازن یا قضیه کردیار کردی هر وقتی فور بیرامن شست و هفته تیت وقتی ما جارا اول نوروز کردی اما نفشوره شبین و لجنه محلی باطی في لجنه محلی زاخل الباطی في طبعا بیرامن هی دست وقتی دست پیشی ما نوروز فهم کردی و خلقی کردی همی دما نوروز خدمت قضیه کردیار کردی دائما خلال وان حفلات خل كومل بي ايكو دديت وكلمات هذا خواندني وبحثي قضيه كريد هاتيني وبحثي اوزن مسار كردات هاتيني و شبين شان وكبي يا زحاكي يا كواي حداد بي كواي حداد على تفسير ملت كرد تي تو زحايا دشمني تي تو وكا ظلمتي وكا رزقاتي وكا زحايا سي زحايا هذا همي هذه خدمه قضيه كردي كنت همي صارت اينا بيرا جيل وجيلي كو ملت ما مظلومه ملت ما ظلم ديتيني ملت ما دشمن حبيب سيمت إنن جبهندي نوروزي جل خدمات قضية كردياكي شورا شايلوني همي از الناف دابيم همي صلاة هات كرني شورا شايلوني تشتي نكسج مكتي از بيجم تا احتمال هفته و پنج نهار بسترني نوروز نهار بسترني اوجو نكسه مكتبي يعني پیشمرگی چی آجید کرد پیشمرگی چی بشتي طبعا يا إيلوني همین منطقه هات کردی وقتی بیان زیاداری جی رزاخوت هات کردی یا اول هیزا هات کردی و چند این مرزاخوت کردی پشتا خسته ملویت کرد وقتی شورش گلان جس بکری منطقه چیت هات کردی المقرات هات کردی هر دیسا کلمات هاتون خواندنی او مظلومات سرکردات هات گوتنی او تمثیلی برده وام هات کردی خلکی ماجی اول نف حکمتی جی
وقت تولفكينك الحماية أنا وقت تحديك بو حماية عراقي وحكومة بعث خلكي مال فيرجل يعني خلكي جرتن أشكن جدان إعدام تكرين فلان هر خلكي نوروز تكر جباندي نوروز كيابي حماية بوما وكو ملتي كرد ام شانازی بتکینو ججنا ملت کرد ججنا ملت آریه جو پیشمرگه گله خواجه اورجانه بله طبعا کیفامت وجد وقتی شورش اجدا جبری کو حفله جد کردن ایواریا نوروزی ابقى وكو عادات آجری رتن پیشمرگا دا هندد جهاد از نشان کن داشن لیدر ربیعه با معسکر با کوی هرکفته داله دنو عملیات سرکفتینات کردن دستکفت دستخواتی دنو ربیعه راد کردن و پیشمرگا سرکفتینات دست بله ما مستاز سپاس افریقا گل مداوی زور ممنون سپاس بوید جافیکت نگری زور سپاس بله بینیاری جواب خوشتوی دوباره زور سپاسیا بررس پیشمرگه و کادر درین پارتی دموکراتیک کردستان بابی کوفان تین کو افریقا گل مداوی برنامه جزاخو حتی مهینو برنامه که دیتر و خلق که دیتر و بابت که دیتر خاطره